ناي كبيد برت أزازي جنرال الحج وصيل بتعفدك إني جنرال نين بلنا وصيل بتعفدك حنتغا أقداسيت زير الساعة نايسو فساي ود جبريل الله ناي سلينا كنسجر كنا نوال بيز قليل أين برد جن كم تناي سبعة شعاتن كم زي كنا خا أخل يزن تولي شوف فساي ود جبريل تايبل أتاود يمانه نافورك يمانه مالسي بعد من نيرم كتب لنا بعد من نيرم كتب لنا فساي ود جبريل أزاز خلا سراويتي نتيرو نافسلينا يخون نام نوال بيز سون كأتو دلي قريمنا نحن معرة نايتين نافال بيز نمحستخايد وقع سقالت كتان سجيروم طوالت مقوطصار كاب كفل سراوي 7 برجيد 10 كاب مكانايزد اهدو دما كاب برجيد 23 سلسة تنكتات مس أقار تواهايدون نسقالت كتان كاتوا كالو تانكتات رشراشاتن مدافع عندما قلباب كقبرو بزتوتنا مسرت نابعلت 11 ورح قلتش حنشعت 209 زوجو حليتي مدلوات كقبرو حديروم أبكابي سالينا فرق معتن بس مالتي أبكى سالينا خاني نتوم نقرار دعاتو بولباب نوجبار نزقا بهوسبيتال دلو بومباتات كابكابي سالينا كنت كوس ثاني هنا سلوز بصحو صوتنا كن تخسو قارط يلونا ناي صلا انا فريد ميجي اسران سلستن بتن يا تكسنيرا بزرحه وتو بزرعيات مودات انا بانا ختكل ريا كتكل مسرعها نبانا وهنا رقصنيا خوين سلامتاي كندمرف لك بقيميت رحمبر قلنا ديت الروحين انا كتوزدن ديا اختار من ديا كدحن اوشت ثانكي اذا حاش معوغ سلازونه نتا ترت ني اوتيستا عاصي يصب مالتي بومبا نعنا حليفو ابتي كبابي بالونيرا ني هاي تنشن او تودع ازاز بطلنا زركبهم مرحتي بحايلي مسملكتهم شديش تسو اسو مالتي بنفاريت او حادق زي تسو جمع حمد ازاز بطلني تانكنيا تخلى برهان ازاز بطلني تانكنيا برجيد اسران سلستان اسكو دوم راشيدا ازاز حايلي ني برجيد اسران سلستان حفون ني برجيد 34 ازاز حايلي ما راح حدقو اوبريتر ني برجيد 34 هبتم بليحا ني برجيد اسران سلستان اوبريتر مالتي زيوم بتاحنت دربع زودقيم ابتاوتات سويهم سقالت كتان معداغان طوالتن التراخب أستاد 1 كيلومتر رحك الزلوة انكو مأتويت مسمر ناب طوالت كوينا ناب طوالت هادي موزات وصلاي بقصبت كل أصواراتو نابزا انكو مسمر أسيرو عسيوي حديروم سقالت كتان كأغمتي يقولنا زرد أن حانت منقدس لزغانت لا منقدس أبو نقوة وطوال تغيلك تعاود كان لها مالتي بلوغو وطوال تغيلك بلوغو أنتي أبقى لا يتحبي خاها طوال ስለዚህ حالي بجبر زنور فتناهات كم تسجل أو تعين برين الله بزار ولا مغلين تشترخ بصوار تشترخ بمباتات معنا جم زيادة حالي ذهب الناس اللي بنورك معنا بمنقدنا مسي جواب بنورك ممرحان حبريت عن نايت جنبار مالتي تجنبار تيوانتي حالافا نايت جنبار زنورك مساحي لسواني الشاينا ينيرو نسقالت كتان كنحلف ينيرو تمدب بزخوني أبو 3 فتنات تغيرو مجمرتا تاز عابيت صقم زقات امنتا بقى تانكتات 3 تانكي تبغيسن نيهرن اندخدخلوا تنكلته قلطيفن اتينا بيمان صقام سينما ايدا خعردخلوا تاسال سيت تانك جين من هاتولو اتيا مالتن وشت باصع كستاي كوينا اجي اتي كونتات كمزي انيرو اب الات 11 حجي 3 فتنتات ناي سقالت كتان تغيرو ايتعودنا أجر سراويتن تانكتاتن سقالت كتان بنهارن مسقار أب كبابي سينما أيدا كقربو سلو زنبرم أبزي نعيلة 11 ورح قلت تشحن شعت 209 كأتواز تمدبا 3 تانكتات ناي مكانايزد كاب كبابي اندا ميكيل بعدا غاغيرن نسينما أيدا تنكسايسن مجمر يعني مشت ودغرز غير زحزا بفلايت اسان سلسن بنبالوي زوغنيرا سمول ماريكوس كا هذا 3 تانكي 4 رشاش زخنا حزها بوغن عداغا نيرنا مالت
حج مودعتا بتاع عداقاتيل نعسب ملاقس زلا أبعت أخاقبنا مجد زفلت كفر الله سلزخونه نبال بيز بندام كيل غير خوسدنا مالتي أبزا أوان زيا لك أنا ساعة 4 كابي نيرو على تعسرت حدا مالتي نحن تخيلنا بسنة معديا أبتان كنا كفر الله سألنا سنة معديا نتوه إذن سلسة تانكتات أب جزء مئتاو كاب سينما أيدا نقبقسا مجمريا قصري 795 تي 54 مريحة قصري 980 تي 55 زعينتا دبحريا قصري 5 تي 55 هيدروليك زعينتا تانك دما سالساي مسرع حيزن كاب عداقا بنهري نقدميت نداقس قسا تنكلت قداموت أب يمانس أقام سينما أيدا تالين كسقع خلوا سالساي مسرع حيزاز نبرت قصري 5 تي 55 هيدروليك تانك جن كابن بحر إلى سلزنبرت نتن كلتا خطركب بحيال ناري أفدق سينما أيدات أو كيبلت سقالت كتان حيزا ناب طوالت أبي صلعي آتيام كان دبا ندحري الترف ستيرسو دي بلاش انتهي بلاش يفلتنا بدحرزلي بنهري بمس مالتي أنا راديو سكي منيرة باليلا تروح سلزنبرة باليلا ولا علم بحال راديو يعصو باليلا كبرو ولا مريم مالتي ولا عبلو اللامبادنا حسب تطول قوي خركبه قبل قريف وخي أجي قريف ومسكده ساعة 4 هاي ساعة 4 على 10 حدا يزمالت إذا زي بهال مسائلات أصوارات كله نبذا سرقيا زي أتكوس أب كباب سينما أيدا أباف دقس قالت كتان زنبرو أبالات ميكانايزد نتا تانك تطو كبلوا أبز فتنولو تطو كيبولو بنهار قصالوم قان دبا اتن قدميهم زنبرا تانكتات حليفن اتينا لوامو كنركبن علنا كابز بالحساب زنقله تطو كبلو سلازي دلايو وتم بصوت ولا تحسوا مسحلفه كركبوا كوا انت تغوايو براديوون نمحبارهم صعرو انت غبرو معصو عصو بمنبارون راديو ركبون سلازي نبرم نمملاسهم استغبر صعري ايسلطن أبالات نايزا تانك حمشتو كانت نبرو وتم كلتا بصوت كسام مسمر توقسي مستا تانك زقوعزو زنبرو بصوتيهم እዞም ጀጋኑ ታንከኛታት ነቲ ኣብ ከባቢ እንዳበረድ ዓሪዱ ዝነበረ ጸላይ ፈንጢሶም ውሽጢ ጠዋለት ምስኣተው ጸላይ ዕግርግር ኣትይዎ ብኣርቢጅታትን ፎኮስት ብረታትን ተቃውሞታት ገይሩላ እቶም ጀጋኑ ታንከኛታት ታንኮም በይና ጥራይ ኣብ ውሽጢ ጸላይ ኣትያ ምህላዋ ኣብ ዝተገንዘብሉ ከበባ ፈንጢሶም ክምለሱ ዝነበሮም ዕድልውን ጸቢ ምዃኑ ስለ ዘስተውዓሉ ክሳብታ ናይ መጨረሽታ ሞት ንጸላይ ጨፋሊቆም ክስውኡ ብዝመረፅዎ መሰረት መድፍዖምን ብሬናቶምን ገይሮም ንጸላይ ክሳብ ናይ መወዳእታ ጥይት ተዋጊኦም ብጅግንነት ሓሊፎም ታንኮም ድሕሪ ፍጻሜ ስርሒት ፈንቅል ኣብ ጠዋለት ተሃሪማ ከም ዝተረኽበት ሰነዳት ወገን ይገልጽ وقاحتا ساعة 4 على 10 حدا نايكون دبا تانكي تخيلا نباصعت او انت ماريخا درجه بزي قصر زاتو كباب شمون تزخون عبالات نيرما ملكت نيروا حكيم نيروا ملكت بعل صحيه زبال نيرم حق بعل دبساي مراحل كوتاس بزي مدبي اتازا تانك زيا حمش سبات كتاتو زغبا انت دا نيروس كباب شمون تشعت سبات نيرما وملؤم زيهم تسويهم دهاي يترخبن تانك جن تقلبي حنت ناي ميتي زاتوت ابس قالت اب باصع انت نيرا نساطرا نيرا تقلبي طاق تكسلنا جميرا مودعتها مدفع قريصوا مالتي شامبقوا دحر زفصامه بعلت 11 ورح 2909 ساعه 7:45 سقالت قطان سجيركا طوالت نمقصصار قداماي فتنه متقعت تغايدهم ኣብቲ ቀዳማይ ፈተነ ካብ ኣጋር ሰራዊት ብርጌድ 10 ክዳለው ከለው ካብ መካናይዝ ድማ እተን ክልተ ታንክታት ከሰኒኦም ተመዲቡ ካልእ ኣብቲ ገማግን ባሕሪ ኮይኑ ጉልባብ ክገብር ተወጢኖም ጸላብ ወገኑ ኩሎም ዓይነታት ከቢድን ፎኪስን ኣጽዋራቱ ናብታ እንኮ መእተዊት መስመር ስጋለት ቀጣን ኣቕኒዑ ብሽፋን ተኽሲ ዝኾነ ፍጡር ከምዚ ሓልፈላ ገይሩ ለኮታ ናይ ነባል ቤዝ ጉዳይ ተወዲዩ እዛ ስጋለት ቀጣን ጉዳይ መጽሄጅ ስጋለት ቀጣን دعسر سيد الرابر الله جت صرقي حنتي هذا حرت ما نقدر وصل مسبلا نتي زهج تانكتا دلو دابرت كبابي نعاصينو بتصلم صرقي حطي سراويت يجي مسن تانكتا تصقي دغي ابن مس مسحج كل مسن تانكتا دغي دله تصقي بتيك يدود تانكتا طريانتر معرة نايتي ننافال بيز نمحست خيد وسانو قس قالت كتان سجيرم طوالت نمقصصار أهدوتات كفل سراوي 7 كأتو جميرم
ካብ መካናይዝድ ታንክ ቁፅሪ 795 T54 ዝዓይነታን ታንክ ቁፅሪ 980 T55 ዝዓይነታን ከኣትዋ እኳ እንተተሓስበ ታንክ ቁፅሪ 795 ካብ ዘዝገበትሉ ዕርዲ ወፅያ ኣብ መእተዊ ጽርግያ ስጋለት ቀጣን ክትዳሎ ኸላ ታንክ ቁፅሪ 980 ግን ኣዝጊባትሉ ዝነበረት ዕርዲ ሰልሚ ስለ ዝነበረ ብኸብዳ ተታሒዛ ክትወፅእ ኣይከኣለትን። መካናይዝድ ኣሃዱ ንምእታው ከይተዳለወ ጀጋኑ ተጋደልቲ ክፍለ ሰራዊት 70 ጽርግያ ስጋለት ቀጣን ንምብታኽ ጠኒኖም ኣተዉ። ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት መካናይዝድ ከኣቱ ድሉ እኳ እንተዘይነበረ ጀጋኑ ተጋደልቲ ስጋለት ቀጣን ምስ ኣተዉ ታንክ ቁፅሪ 795 T54 እቶም ኣጋር ከይግድዑ ከተሰንዮም ደድሕሪኦም ኣትያ ታንክታት ወፃና እቲ ሓንቲ ታንክ ድሕሪ ቺነማ ኢላ መገዲ ባቡር ኣለና ኸ ናብቲ ድሕሪ ቺነማ ኢላ ኣትያ ጉልባብ ዲያ ክትገብር እንታይ ይፈልጥና እናኣተወት ከላ ኣብቲ ተኣሽሙ ትሽከል ትረግረ ትሽከል በቃ ግደፉ ኣበሃል ኣብዛ እዋን እዚኣ ናይ ሻሕለለ 40 ሚል ማለት ይልክ ኣብ ጽርግያ ተባላሽያ እቲ ክትኻ ነይሩ ስቂሉ ግማ እንደ ማርያም ውረድ እንታይ ትገብር ኣለኻ ንዓጥራይ ተኣለ ብሎ ይእለ ብሚሳይል ተረምዛ 40 ሚል ብርሃን ትኸውንታ ከተማ ባፅዕ ማለት እዩ ብድሕሪ እዚ ንሕና ኩሉ መደብና ጽርግያ ን34 23 ከኣቱ ንሕና ከዓ ብናባል በይዝ ሓገዝ ክንገብር እዩ እቲ መጀመርያ ከም ትእዛዝ ተዋሂብና ናብኡ ክንጥርነፍ እዩ ከም መደብ ነይሩ ማለት እዩ እዛ ኩነታት እዚኣ ምስ ኣጋጠመት ግን ኣብ ዘለኹሞ ይበሃል ኣብ ስነ ሚዕድያ ኮፍ ንብል ማለት እዩ ሚካኤል ባፍራሽ ቅድሚኣ ለይቲ ኣብ ጎልጎል ኔው ኮለና ኣብቲ ጎልጎል እግሩ ተመልዩ ነይሩ እንዳ ሓንከሰ ሙሉእ ለይቲ ሓንኪሱ ኣብታ 0 ሰዓት ኣርኪብና ናዕረፍ ተባሂሉ ክሳደይ ንኸረአን ፍጹም ትምትራፉሲ ስክፍታ ገይሩሉ ጸኒዮም ናይ ግድን ስለ ዝበለ ሚካኤል ባፍራሽ ተሓይሊ መሪሕዋ ትኽፊ ኢሉ ኸይዱ ቀዳማይ ስውእ ናይታ ጽርግያ ኸዓ ክረም ከሎ ስለ ዘይርአና እምበር መሪሕዋ ስለ ዝኣተወ ቀዳማይ ስውእ ናይታ ጽርግያ ሚካኤል ባፍራሽ እየ ድብላኒ ትኽ ኢሉ ስጋብ ዝወድቕ ከያላገሰ ስጋብታ መወዳእታ ወዲሙ ዝውንቲ ገዚፍ ጠብላሕታ ናይ ወድንባ ኣለኒ ኣብቲ ውግእ ኩሉ መስተረረ ኣብቲ ቢንታው ዝተበፅሐ የማን ፀጋም ኢሉ በጦለና ዳርጋን ፀጋም ኢሉ ላጊሱ ብገለ ኣጋጣሚ ዝታይ ግን ከምዚ ብፀጋም ናይቲ ፅርግያ ኣስተውዒልኩም ከክምዚኣ ዝኾና መንደቕ ኣለዋ ናይ ማዕበል ኣለዋ ሕልፍ ሕልፍ ኢለን እዚአን ዓብ ስራሕ እየን ሰሪሕና ኣለና ዝበዝሐ ሰብና ኣብኣ ተፀጊዑ እቲ ማይ ንጎ ክነኣቱ ከሎ እቲ ሰብ ኣይነበረን ኣብ ሰዓት ሓደ ከባቢ ክኸውን መስለኒ ገምጋም እዩ መሊኡ ምስ መልአ ሕጂ ዳርጋ እቲ ውግእኒ እቲ ስውእሲ ማዕረ ኮይኑ እቲ ፀብለልታ ወላ እቲ ጥዑይ ውጉም እዩ እቲ ምውፃእ ከዓ ኣይፈለጥናየ ከምዚ ውፃእ ከዓ ኣይፈልጥ ምሰብ ወዲ ሕሎ ማክነ ጠለኒ ሽዑ ወዲ ሓይሎም ኣብ ውሽጢ ኣትዩ ምስ ኣተወ ተወጊዩ ወዲ ሓይሎም ምስ ክሻፍኡ ሓንጌጡ ክሻፍኡ ኣብ ባሕሪ ኣትዩ ተወጊዩ በቲ ባሕሪ ሓምቢስ ወፂኡ ወይላ ሓምቢስካ ምውፃእ ኣከኣል እዩ ሽዑ እቲ ዝኽእል ሰብና ወፂኡ እዚኣ ዓብዪ ኣበርክቶ ገይሩልና ወዲ ሓይሎም ኣብቲ እዋን ፍሉይ ባህሪ ኩናት ናይ ስጋለት ቀጣን ግን ዝኽርታትካ ብዕምቆ ተእትወካ ጥራሕ ዘይኮነስ ስምዒታትካ ስትንክፍ ንሕና የማን ኢና ነርና እንዳኽልተን እንዳሓደን ክረባረባ ምስ በዓላ ክንቅበሎም ስለ ዘለና መፂና ከም ዘለዎ በብጉጅለ ዘይኮንና ኣቲናስ ከም ዘለና ሰለስተ ሓይሊ ተሰሪዕና ኢና ኣቲና ፂፂፅ ናይ ጥይት ከምዚ እናበልና ጥራሕ ኢና ኸይድና ኣብኡ ዝወደቐ ሰብ ሕጂ ከም ዝኾነ መስዋእቲ ዝረአኻ ኣይኮነ ክንኣቱ ከለና ዝወደቑ ጀጋኑ መዛኑና ጸኒሖምና ብዙሕ ሰብ ነይሩ ከይነለልዮ ይንኽእል ንኸውን ቶም ነለልዮም ሰባት ግን ዓንደ ብርሃን ተስፋ ዝጊ ሓዊ ይነብሖ ሓደ ካብቶም ዝወደቑ ማለት እዩ ሚካኤል ባፍራሽ ዳምር ኣዛዚ ሓይሊ ኣኩኡ ነቲ ኣብ መወዳእታ እውን ካብ ኩሉ ስውእ ዘይተረኽበ ሻፍለ ቃቅብዳ ገባር ጸሊም እዚኦም ቶም መራሕቲ ሓይሊ ዝብለካ ተር ኢሎም ወዲቖም ዝነበሩ
ود سابقة سلسة بالودين قلم استرفوي زهرة كندي بالوتاتين كاب حنت بالو ناب حنت بالو كندي رحقت هالو أي فولتاني جن كيدي نوح كيدو خبان شاف لها أخا ود سابة نوح كيدو نيمان نسأجام كم زلو نن أشتم نسأجع نيرو تتحيزو سلزنا بري زبز حساب كات إيت متسعقو نيمان تأديف أفتن نيمان زنبر حد سبت راح تسأجع عند أتوقف بلازق إلا سب زي يقولوا بينو ودن سأتني هنا ننتقرنا أنا ودنا ساعتنا 3-4 كري أنا سلجمرة نزوتها عقل سبلونا له مالتي عتينا تخلنا أفرق بس أخلنا سألأي ألون ديلنا أصور نتوكس يجيبوا طولنا حدا امتحان تحيلن بس أقامة وجنين دلوا سمين وجنايت بنتو عن حنا تنكلت تحيل بيناتو يمان وجنايتي بنتو فينا نفلت نخلي عينة مقاعد النصوات هابلو أبقرنا النار قصنا منها الغيب أتذكر مننا حجي زي رسعه حدا إبراهيم داود دبال وبجو أزين ويحو أقول رؤوس 5 جبجبي صادق أبي تقرأت حج فتوحري سؤال عند حنبس تخيط كمزيلا وعطا تقبر على بالسب اندال خيط حار مين حد 5 مرتبه استهروا استراي قلت قليله هاو انتم ابتا اجري يغبروا خالي موسى صحايا زبال معكل نسكانتا ازيوم بتما اسال خيطو افتي بنتو خبط خلو ساعات صحايت مس بزحو صقع عمو خندير تصقع خلو ابز خاب بالاسبيتاتي هرم سوا تسوي حج لك حمزه دقسي خنجي ايله ترى حجي تسوي حجي أوش تسقالت استفسم جنات أوش تسقالت استفسم تاريخ موادر تيبلون أتذكرهم هذا أبال قطبنا بوليس نبلون يرون كمل اتبرجناوين زعابي أخوني زبل جمجام علني حجي أتوقع خجمر كله كخيدة إبل أماني التخلم أخلنا تبطلنا يترفو ماليقو مستقل أي تحيل بقسمه دعتنا خلنا وين اللي ختملش نقوله لا إيش لا تقبيره معنا صحن قهوة طويل زمرية كرقته انتهى قبل النهاية انتهى يقول عقد آيس لازم نبري ملسنان نخيل أو أسوأ هجي باتي كبيد واقع نخفينا كبيد واقع ترى يكون قل كبيد جينا كافتنا بعد ناتنت إذا ناتنت كيه نتبرها مالتي ستودهن أزبروا قال نيرم بعد حم النور بعد جنبه بحالو قلمتات نيرم مالتي يتسوق بعير قال انت نيرو اتي بتوقع نتي أتصب جوزتها أفت بحر نخيت حل حزوة 5 عيب تطوي دبل نيرو حجت مرات دبل قالت له قال كي تقصد ذلي حاول أي حنو نيرو ما نسيب أب جنبار لكم حري تسوي 5 واحد مرفع جبريني برين أب بحر تخيلو زواج أزنا برا من سيهون لنا أنا هجي أو يوقع معي عندي هواية بحراتو أنقط أنزله كفت بحر زوجي وصيون حكمنا دوب مليا زخير لا تعصرت حدا إنه مشت ساعات شدشتي 5 لقلق نيرو نفرتي بتعمي تزغب دون أو نيرو نفرتي ولا بصوتنا استسووا نيرو ما هو بنفرتي بقال حجي تعهدنا نتوقع سلزمات صحات كيدني حكمنا قص كايت دلينا أنا تسمع كتر في الكذا تستنتن تجنق سلام تلكاتي تنكف مالتي بزخنا هم دنا تحكم الناس هنا أجر سراويت بتي صعصع تغسي ناي صلاي أب فرقي ناي سجارة كتان كعجت كله جبريوت ماقولا زمر حزن برا تانك قطري 795 مس قالوا وحدات تقادل تجن سجالة كتان بنهار سجيرهم أب كبابي إندا برد بتيهم مصلاي حيال وجا أكيدهم صلاي ناي نفرت دقف سلزحتته أب كباب سجالة كتان كحجزو صعطي أكيدن تانك قطر 795 مستي أب كبابي إندا برد عريدو زنبرة صلاي حيال ناي تغسي ملوات إندا كايدت كلا رئيسة انقاسقاسيا بصرة تانك ميسايل سلستارمه أبالاتا نتانكم كم مكالا خلي دفاع إنا تتغمو كسامو داتا تواقيهم بمسواتي حليفهم
ብዘይካዞም ኣብ ውሽጢ እታ ታንክ ዝነበሩ ውግእ ንምውህሃድ ነታ ታንክ ኣሰንዮም ብእግሮም ደድሕርያ ዝስዕቡ ዝነበሩ ኣዛዚ ቦጠሎኒ ስሞን ማሪቆስ ምስ ሓኪም ቦጠሎኒ ግርማይ ሃይለ ምልክት ቦጠሎኒ ክብሮም ወልደ ሃይማኖት ኣብ ጥቓቲ ታንክ ዝበፅሓቶ ቦታ ምስ በፅሑ ካብ ጽዑቕ ተኽሲ ጸላይ ንምኽዋል ተጋዳላይ ግርማይ ሃይለ ናብ ቀላይ ኣትዩ ብባሕሪ እንዳሓንበሰ ክወፅእ ከሎ ዝተረፉ ክልተ ብጾት ግን ኣብ ገማግም እቲ ባሕሪ ተጸጊዖም ውዒሎም መሬት ምስ መሰ ጸላም ተገልቢቦም ናብ መበገሲ ቦቶም ተመሊሶም ቁፍሪላ ታንኩ ልዕሊ ይብገስ ሓንቲ ብምባተኩስ መጀመርያ ንሕና ደድሕሪ እንዳኸድና ኣብ መንጎ ኣዝዩ ገዲፍና ኸይድ ንባሕሪ ንጠልቕ ማለት ድሕሪ ናይ ቁርብ ናይ ተኽሲ ልውውጥ ከዓ ናይ ቁፍሪላ ታንክ ትህረም እዚኣ ምስ ተሃርመት ኣነ እውን ኮዳት ክመልስ ንድሕሪ ትምለስ ማለት እዩ ስለዚ እታ ናይ ፅርግያ ዝነበረት እታ ናይ መጀመርያ ግዜ እዚኣ ነይራ ጸላይ ድሕሪ ዝቐዳማይ ፈተነ ብዘካየዶ ምክልኻል ተተባቢዑ ኩሉ ዓቕሙ ኣፅዋሩ ናብ ጽርግያ ስጋለት ቀጣን ብምቕናዕ ከም ኣፍ መርፍእ ኣፅበባም ጀጋኑ ኣህዱታት ክፍለ ሰራዊት 70 መካናይዝድ ኣሃዱን ድማ እቲ ስዑር ሰራዊት ነታ ፀበባ መእተዊት ዓፅዩ ዝገብሮ ምክልኻል ቁጡዕ ፈጠረሎም ነቶም ኣብ ስጋለት ቀጣን ዝወድቑ ጀጋኑ እናዘከሩ ደሞም ስለ ዝፈለሐ ብቕፅበት ንዳግማይ ፈተነ መጥቃዕቲ ተዳለዉ ኣብቲ ቦታ ዝነበራ ኣህዱታትን ታንከኛታትን መን ቀደመ ንመስዋእቲ ብሓያል ወኒ ኣስናኖም ክሕርቁሙን እቶ ዝብል ትእዛዝ ክቀላጠፈሎምን ጸቕጢ ክፈጥሩ ጀሚሮም ናጽነት ብህይወቶም ክዕድግዋ ዝተዳለዉ ውፍያት ምዃኖም ኣብ ገጾም ይንበብ ነበረ ድሕሪ ናይ ሓፂር ሰዓታት ምድላው ልክዕ ሰዓት 11 ቀትሪ ንዳግማይ ህጁም ትእዛዝ ተመሓላለፈ መካናይ ዝዳሃዱ ንኮማንደር ቁፅሪ 1 T55 ንቁፅሪ 1020 ጃጓር T55 ታንክታት ነዚ ናይ ካልኣይ ፈተነ መጥቃዕቲ ክዳለዋ ከለዋ ካብ ኣሃዱ ክፍለ ሰራዊት 70 ድማ ካብ ብርጌድ 10 ተዳልዮም ሕጂ እውን ህጁም ብኣጋር ሰራዊት ተመሪሑ ኮማንደርን ጃጓርን ድማ ደድሕሪዮም ብሓያል ናሃሪ ስዒቦኖም እንተኾነ ሕጂ እውን ጸላይ ኩሉ ኣፅዋሩ ኣቕኒዑ ህይወት ከምዚ ሓልፍ ገይሩ ስለ ዝረገጠ ኣጋር ሰራዊት ካብ ፍርቂ ስጋለት ቀጣን ክዕገት ከሎ ድሩዓት ሓፃውን ጀጋኑ ኮማንደር ጃጓርን ባርቢጅን ፀረ ታንክን እንዳተሳሕታ ግስጋሲአን ቀጸላም እንተኾነ ጃጓር ስልታዊ ምንቅስቓስ ተጠቒማ እናተጓዓዘት ከላ ብጸላይ ዝተተኮሳ ፀረ ታንክ ሚሳይል ታሪማ ክትቃጸል ጀሚራ ኣብ ውሽጣ ዝነበሩ ታንከኛታት ታንኮም ከም ዝተሃርመት ስለ ዝፈለጡ ዘሊሎም ክወፁ ጀሚሮም ድሕሪኡ ሰዓት 10 ሰዓት 9 ፈርቓን 10 ኸውን ተመሊስና እታ ቀዳማይ ፈተነ ከም ዘይተዓወተ ምስ ተረጋገፅና ንሕና ናው ተጠዊና ንሕና ከዓ እንደገና 34 ክልተ ታንኪ ዘለዋ ክህጀ ክሃጅማ ከም ዘለዎን መደብ ወፅዩ ኣብዘን ክልተ ታንኪ እዚኣተን መጀመርታ ናይ ወዲ ባሻይ ጃጓር ትበሃል ታንኪ مساون كالوت نيرن كوماندر قطر حدا خا نيرا نحنا مالتيو ናይ ካልእ ኣሃታት እውን ነረን ኣብዛ ግዜ እዚኣተን ዘን ክልተ ታንክ እዚኣተን ኣይቀፀላን ነዲደ ተሓንቲ ውሽጢ ኣትያ ብፍላይ ኣውቲስትኣን መራሒ ሓይላን ክገልፆ መብዚ ተኽሉ ኣዛዚ ሓይሊ ተኽሉ ዳሞ ንብሎ ኣዛዚ ሓይሊ ናይታ ኮማንደር ቁፅሪ ሓደ ዝነበረ እዩ ኣለም ቦቢ መራሒ መስርዓ እዩ ወረደ ኣውቲስታ ታንኪ እዩ ቤት ምሰውራ ዝነበረ ወልደ ገብርኤል ኣባልናታ እዩ ደስበለ ኣባላታ እዮም እዚኦም ሒዛ ኣትያ ነራ ኣትያ ውሽጢ ክተጥቅዕ ፈቲና የማን ፀጋም ክትዋናጨፍ ፈቲና ሓደ ዙዕ 23 ብድሕሪ እንዳበረድ ኮይኑ ከሃርማ ምስ ጀመረ ከይዳ ኣብ ዝባኑ ተሰቂላ እያ ነዲዳ እዞም ሓሙሽተ ኣባላታ ከዓ ምስኣ ጅግንነት ፈፂሞም ዝተሰውኡ እዮም ካብ ጀጋኑ ታንከኛታት ጃጓር መጀመርያ ዘሊሉ ዝወፀ ኣዛዝ ታንክ ገብረ ብርሃን ወዲ ባሻይ ኮይኑ እንተኾነ ብዝትኮስ ዝነበረ ጽዑቕ ተኽሲ ጸላይ ካብ ታንኩ ብዙሕ ከይረሓቐ ተወቂዑ ወዲቖም ደድሕሪኡ ዘሊሎም ዝወፁ ኢሳያስን ፋጁ ተስፋይን ወዲ ፋርስ ኮይኖም በቲ ጽዑቕ ተኽሲ እናተሳሕቱ ዘሊሎም ናብ ባሕሪ ኣትዮም ድሕሪ ሓያል ቃልሲ ናብ ብፆቶም ተመሊሶም ከዘንቱ ዝበቑዑ እዮም ረብዓዮም ጅግና ሓሰን እድሪስ ግን ምስታ ታንኪ ስለ ዝተሃርመ ኣብ ውሽጣ ተሰዊዩ ጃጓር ታንክ ኣብ ከባቢ እንዳበረድ ምስተቐጸለት ጸላይ ተተባቢዑ ነታ ምስኣ ዝኣተወት ካልይቲ ታንክ ኮማንደር ቁፅሪ ሓደ ከጥቅዕ ከሎ ከቢድን ማእከላይን ፎኪስና ጽዋሩ ናብ ኮማንደር ፈነወም ብዓይኒ የብለይ ስኒ የብለይ ዝትኮስ ብምንባሩ ኮማንደር እውን ንዕላማ ጸላይ ዕድል ከይትህብ ተኽስን ምንቅስቓሳትን ከይቋረፀት ናብቲ ኣብ ከባቢ እንዳበረድ ዓሪዱ ዝነበረ ጸላይ ብናሃሪ ስለ ዝገስገሰት ኣይታርመትን
ኣብ መወዳእታ ታሪኻዊት ኮማንደር ብጅግና ተጋዳላይ ወረዳ ሃብቶም እንዳተመርሐት ንኹሉ ተቃውሞታት ሰንጢቓ ስጋለት ቀጣን ወዲያም ኣብ ከባቢ በረድ ዓሪዱ ዝነበረ ስዑር ሰራዊት ጥሒሳ ጥዋለት ኣተወት ኣብቲ ከባቢ ዝነበረ ሰራዊት ጸላኢ ተዳሂሉ ዝርግርግ ኣትዎ የማነ ጸጋም እንዳበለ ብዝተፈላለየ ጸረ ታንክ መሳርያታት ካርማ ይዕበድበደ ኣብ ውሽጢ ኮማንደር ዝነበሩ ጀጋኑ ታንከኛታት ተጋደልቲ ጃጓር ተቓጺላ በይኖም ምህላዎም እኳ እንተፈለጡ ንድሕሪት ክንሰሓቡ ግን ስለ ዘይከኣል ክሳብ መወዳእታ ንጸላኢ ኣዳኺሞም ደድሕሪኦም ብዝካየድ መጥቃዕቲ ባይታ ክንጹፍ እዮም መሪፆም ብመሰረት እቶም ጀጋኑ ኣባላት ኮማንደር ንነብሶም ነቲ ዘይተርፍ መስዋዕቲ ኣዳልዮም ዝነበሮም ጥይትን ቦምባን ከከም ኣድላይነቱ ቦምባ ንዘድልዮ መዛግብ ቦምባ እንዳረክዑ ጥይት ንዝግቦ ጥይት እንዳግሶሙ ንዝቐረቦም ወታደራት ብሰንሰለት እንዳረገጸት ንጸላኢ ዝርግርግ ኣተወትሎም ኣብ መወዳእታ ድሕሪ ሓያል መኸተ ኩሉ ቦምባን ጥይታን ምስ ወድአት ጀጋኑ ኣባላት ኮማንደር ነተን ኣብ ከባቢ እንዳበረድ ኮይነን ንስጋለት ቀጣን ብሓያል ተኽሲ ዓጽየን ዝነበራ ክልተ ዙ 23 መትረስ ረሻሻ ዝጸዓና ሲሲፒ መካይን ብታንኪ ረጊጾም ክድምስስወን ወሲኖም መራሕ ታንክ ኮማንደር ወረዳ ሃብቶም ብርእሰ ተኣማንነት ነታ ክብርቲ ሓላፊት ህይወቶም ብዘይሓልፍ ታሪኽ ንምትካእ ብሓበን ታንኩ ኣብ ርእስተን ክልተ ዙ 23 ዝጸዓና መካይን ብምድያብ ረጊጹ ኣዕነዋን ኮማንደር እውን ጀጋኑ ኣባላታ ሒዛ ኣብ ዝባነን ተቓጸለት እተን ታንክታት ሕጂ ሓውልቲ ኮይነን ኣብ ባጫእ ዘለዋ ገበይ ቀጣን ስጋለት እንዳኣተዋ ኩሉ እቲ ኣባልና ኸማን ጠጠው ተገቲሩ ይኸይድ በዝን ሰብ እንዳወደቐ ከለ እምትሚሎም ረጊጮም ዝኸዱ ነይሮም እንተ ሓሸ ተባሂሉ ንየማን ጸጋም ባሕሪ ስለ ዝነበረ ንየማን ጸጋም ባሕሪ ዝኣቱ ነይሮም ምናልባት ብዛዕባ ናይ ባሕሪ ባህርያት ዳሕራ ኢና ፈሊጥናዮም እምበር ኣብ ካልኣይ እዋን ክንኣቱ ከለና እቲ ባሕሪ ኣብ እግርና እዩ ነይሩ ምክንያቱ ባሕሪ ምሸት ይገይሹ ኣብቲ ቀዳማይ መዓልቲ ግን ገሊኣ ብዝበፅሓ ገሊኣ ውሕጣ እዩ ነይሩ ሕጂ እቲ ጽዋር ካላሽናትን ምናቶም ካልእ ተዓጢቑ ዝነበረ ንባዕሉ እቲ ማይ ጨው ምስ ተንከፎ ናይ ምዕማርን ናይ ምትኳስ ዓቕሙ እውን ኣውዲዱ እዩ ነይሩ እዚ ተደሚርዎ ውግኣት ብዙሓት እዮም ነይሮም ስውኣት ብዙሓት እዮም ነይሮም ናይ ሰለስተ በጠሎን እዩ ንካልኣይ ግዜ ደሴት ጥዋለትን ርእሲ ምድርን ንምቁፅጻር ዝተኻየደ ፈተነ መጥቃዕቲ ስጋለት ቀጣን ብኸምዚ ኣብ ላዕሊ ዝረኣናዮ ኣብ ልዕሊ ጸላን ወገንን ከቢድ ጉዳት ወሪዱ ከይተዓወተ ተሪፉ እንተኾነ ናይ ዕለት 11 ወርሒ 2990 ፈተነ መጥቃዕቲ ስጋለት ቀጣን በዚ ኣየብቅዐን ንሳልሳይ ግዜ እኹል ምድላውን ምውዳብን ተገይሩ መካናይዝድን ኣጋር ሰራዊት ተዋሃይዱ ድሕሪ ቀትሪ ሓያል ፈተነ ክካየድ ተወሲኑ ሕሉፍ ታሪኽ ዝኽሪ ሰሊና ኣብ ኣእምሮ ናይ ነፍሰ ወከፍ ተጋዳላይ ስለ ዝነበረ ንጸላኢ ዕድል ብምሃብ ስጋለት ቀጣን መተካእታ ጎልጎል ሰሊና ኮይና ክትቅጽል ኣይተደልየን ኣብቲ ቅድሚ ቀትሪ ዝተኻየደ ክልተ ፈተነ መጥቃዕቲ ማዕረ ናይቲ ኣብ ግራርን መደበር ሓይሊ ባሕርን ዝነበረ ሰራዊት ንምድምሳስ ዝካየድ ዝነበረ ብርቱዕ ውግእ ዝተፈተነ መጥቃዕቲ ስለ ዝነበረ ብፍላይ ኣብ መንጎ መካናይዝድን ኣጋርን ውህድ ኣይነበረን እዚ ዝኾነሉ ምኽንያት ከምቲ ዝተገልጸ ኩሉ ኣተክሮ እዝን ቁፅፅርን ህዝባ ሰራዊት ናብ ግራርን መደበር ሓይሊ ባሕርን ነይሩ ጸላይ ናይ መወዳእታ ስትራቴጂዩ መደበር ሓይሊ ባሕሪ ገይሩ ይከላኸል ስለ ዝነበረ ኣብ ግራርን ናቫል ቤይዝን ሓያል ጥምጥምዩ ዝካየድ ነይሩ ኣብቲ ንድሕሪ ቀትሪ ዝተመደበ ሳልሳይ ፈተነ ግን ጅግና ህዝባዊ ሰራዊት ንግራርን መደበር ሓይሊ ባሕርን ሙሉእ ብሙሉእ ምስ ተቆጻጸረ ሰዓት 16:30 ስለ ዝተኻየደ ዋላ ካዕውት ኣይምበር ውህደቱን ምድላዋቱን ዝሓሸ ነይሩ ኣብዚ ናይ ድሕሪ ቀትሪ ሳልሳይ ፈተነ ካብ ኣጋር ሰራዊት ብርጌድ 10 ክዳሎ ከሎ ካብ መካናይዝድ ድማ 3 ታንክታት ተዳልየን እተን ዝተዳለዋ ታንክታት ቀዳመይቲ ቁጽሪ 5 ታይገር ተባሂላ ትጽዋዕ T55 ዝዓይነታ ታንክ ካልኣይ ቁጽሪ 990 ፋርስ ዝስማ T55 ዝዓይነታ ሳልሰይቲ 930 T55 ዝዓይነታ ታንክ ነይረን ብቐደም ተኸተል መጀመርያ ፋርስ ታይገር መበል ሳልሳይ ድማ ቁጽሪ 930 ተመራሪሐን ኣትየን እቲ ክልተ ፈተነ ምስ ፈሸለ ثالثاي درجة أنا أقام جت 4 فرقان 5 بيلا بعد أنا زلنا مالتي حنتنا هنا كلتنا هنا 34 حنت أنا زحاسكوا أتا 950 فارس ولا عنتوي تخيل أي تانكي جمال سليمان هذا زحيل ناي تايجر أتا سالسي تانكي ناي بريجيت 23 دبر خرطوس مسازجي أباترك
حزوات ዝነበረ ታንክ እዘን ሰለስተ ታንክታት እዚአን ኣብቲ ከባቢ የማን ፀጋም ሰነ ማዕዳ ስለ ዝነበርና ብኣኹም ትፍታሕ ንስኹም እተው ምስ ተባሃልና ተሰሪዕና ናቱ ሕጂ እታ ጠዋለት ፅርግያ እታ መንገዲ ኩላና ስለ ንፈልጣ ሕጂ ሓንቲ ታንኪ ኣቐድማ ኣቢላ ትኸይድ ተኮስ በፂኣ ምስ ሓዘት እታ ድሕሪያ ዘላ ታንኪ ቀፂላ ካልእ ቦታ እያ ትሕዝ መተኮሲ እታ ድሕሪያ ዘላ እናበልና መጀመርያ ብግት ምስ በልና ናይ ጀባል የማን ትቃፀል እዘን ክልተ ታንኪ ምስ ተረፍና መጀመርያ ናህና ታንኪ ትሰግር እዛ ናይ ባጥረቃ ንፀጋምና ቦታ ትሕዝ ሕጂ መሬት ነኺስና ማለት 900 ሜትሮ ንበላ ወላ 1 ኪሎ ሜትር ንበላ ሰጊድናት መሬት ሒዝና ኣለና ንሕና ይደረበና መሬት ሒዝና ኣለና የማን ፀጋም ከዓ ኣሲርና ፅቡቕ ክንብገስ ከለና ዳርጋ ዝተዋሃደና ሰለስቲአን ታንኪ ብተኹሲ ምንቅስቃስን ጌርና ስጋለት ቀጣን መሬት ረጊፅና ኣብዚ እዋን እዚ ብቦምባ ኣርቢጂ ገይሮም ብጎና ሃርማ ማለት እዩ ነታ ሒዝያ ነበርኩ ታንኪ እቲ ኣብ ውሽጢ ዘሎ ናይ ፀረ ባርዕ ጋዝ ፃዕዳ ትክሎ ዕግ ኢሉ خلاص ነፍሰይ ኣይፈልጥን ልክዕ እቲ ጋዝ ቆሓምናይ ካርቦን ዳይኦክሳይድ ስለ ዝኾነ ልክዕ ከም ኩዕሾ ተንከባሊለፍቲ መሬት ወዲቐ ብድሕሪኡ ብፍሕፍሑ በቲ كول وجن يمزق توم كل التقاني قبل على الوقت مالك جمال سليمانن يماني بين مالتي سأجيب بتي نسم وجن زنبورو سلزي تعبون بعرب جزعات وقت أفرقون تحريم نير سلزي سلسينا بزخنة أنا تي صور عير مستم فسكو دو كل كيلة أجي تعرفنا دلنا ندحيس موسى أما قلت على أخوانك تقبلوا نجار سلزيلة ببحدة نوصل تبعنا نبتي نيدفع نيسر ني جيرانو نبرة أو نبت عملتي أو خيرنا كنا ترى أنا تحنتي تانك بشنا خمرنا نبرة سلة تخص نبرة نساء بجا خوينا هلنا في شيء زيت عدنت إيد ناتوكسني أبتاع بشنا مراد الله كشاسرس أو نتي يخوال أو أنا أخلوه تتأيت نتمنى يصحتوا لهم زنارة تتأيت يريك يمانة ضد حري نوي يمس مالتي تقيل السون تأيت نزنوا أو أبصح كي تهرموا قبل ساسينا جمال أبتزبان مقدور أبتل علينا ناي 10 متر يكون أو بصح ولا بتأيترم أو سوا مالتي أفرقون كابا وزيو بدحريو كسعبنا مسفتنا أبتي فرقي تحريمو تسوي مالتي إذا أنت هنكتات زياتن أب طوالت زنددا وي زتقاصل خا نايت بريجير 34 تايجر جاغوار كوماندر سلمنتاي زيان نبينن تسقيلن كالوت زنددا اينبران ديان زبل حتو امسقال ناي حاولت ناي سوات اباصع اذا ناشمات زنبرن تانكتات قدامنا توهيبون تسقيلن እዚ ኩሉ ሰራዊትና ነዚ እናረአየ ብየማኑ ፀጋሙ በቃ በዚ ዝወደቁ ስዋዓት ካትርኢ እንታይ መኽብለካ ነዚ እናረአየ ይት ሰራዊት ساعات نير نو مسرع زيادة خا دوم فليحو ماني تطوق بلالك ماني مخملس ماني متاشف قبل الشغل تاس قالت قطان كم زهج في حتى لا يكون هنا حانت تسرقع حانت تسرقع أبزاي كل سب نتهال على خضر نجورس لازلنا يتمثل الله خج كن ودوس لازلنا يتمثل الله خجو والله ما عرفت أسألت عسرت حالات واقعات كم نجار يقولون هجت أطوت ولا حيستوك تبعي تطول تايد عايش دعانسكم أمت مدابكم من أمت وقتكم نجبر نتوتا كم لا سواء حدا حنتوت ولا متجهت حزة تبعي الجزء أنا يبع الهايواي ما يبعلوا طعم بطل إنه متجهت نتوتا حزة مارج Thank you.